مردم کہ حج کن، اللہ تبارک و تعالی تمام گناہ معاف کن۔ صحیح مسلم توکا حدیث ہستے، اما علمت یا عمرو ان الاسلام یہدم ما کان قبلہ۔ اسلام قبول کنگ، اسلام آرگ، مسلمان بیگ، آ سجیں گناہ تیگا معاف کن۔ اسلام ءَ چہ پیسر تو کفر سرا بیتگے، اسلام ءَ چہ پیسر تو شرک سرا اگر بیتگے، اسلام ءَ چہ پیسر تو گناہانی تہا بیتگے، اسلام ءَ چہ پیسر تو اللہ و اللہ رسول باغی بیتگے، بلے چونکہ تو اسلام قبول کو، کلمہ وانے، اسلام سجی تی گناہ معاف کن۔ والہجرۃ تہدم ما کان قبلہ، اور ہمی وڑا اسلام خاطرہ وتی میتگا یلہ دیگ، اسلام سربلندی خاطرہ وتی ڈوارا یلہ دیگ، اسلام خاطرہ مظلوم بیگ و دگہ علاقہ یا روگ، ہجرت کنگ، تو ای ہم اس انسان کوہنیں گناہ معاف کا، مسلمان گناہ معاف کا اسلام چہ بعد۔ اور آخری گپ وجہ الدلالہ کہ ای حدیث توکا میں موضوع گوما تعلق داری آ اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ الحج یہدم ما کان قبلہ۔ حج انسان سجیں گناہ معاف کا۔ حج فرضیات اور حج فضیلت ای بیان کو کہ اگر ترا موقع رست تو حج ارادہ کو، حج واسطہ شتے اور ترا موقع رست، حج ہم سجیں گناہ معاف کا۔ حج یک انچیں بلاہیں عظیمیں چیزے کہ انسان گناہ معاف کنائینی۔ اللہ تبارک و تعالی مارا شمارا توفیق بدیات کہ ما شما اللہ لوگا برواتیں، حج بکناتیں، اللہ اسباب ہمیں شما واسطہ پیدا بکنات تاکہ مارا ای ہم فضیلت حاصل بی کہ میں گناہ معاف بباں۔